ਅਸੀਂ ਕਰ ਰਾਜ ਸਾਹਿਬ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਮੈਨੂੰ ਹਰ ਇੱਕ ਕੰਮ ਤਲਾ ਸੇ ਦੇ ਕੋਈ ਟੋਗਾਰਾਂ ਦੇ ਨਾਲ ਮਨਾਉਂਦਾ ਰਿਹਾ ਚੱਕਾ ਵਾਲਾ ਅਕਲ ਸ਼ਹੂਰ ਵਾਲਾ ਮੈਂ ਬਤਾ ਸਾਂ ਲੇਕਰ ਮਹਿਬੂਬ ਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਆਪਣੇ ਕ੍ਰਿਸ਼ਤ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਲਿਆ ਮੇਰੀ ਅਕਲ ਹੋਸ਼ ਹੋ ਵਾਸਤੇ ਬਰਦਾ ਪੈ ਗਿਆ ਦਿਲ ਲੁੱਟਿਆ ਗਿਆ ਤੇ ਜਿਸ ਨਾਲ ਦਿਲ ਮਹਿਬੂਬ ਨਾ ਹੋ ਜਾਏ ਫਿਰ ਮਹਿਬੂਬ ਦੀ ਮਰਜ਼ੀ ਚੱਲੇ ਆਸ਼ਿਕ ਦੀ ਮਰਜ਼ੀ ਨਹੀਂ ਚੱਲੇ ਪੀਰ ਫਜ਼ਲ ਹੁਸੈਨ ਫਜ਼ਲ ਗੁਜਰਾਤੀ ਚ ਬਗਾਵਤਾਂ ਲਿਖ ਰਹੇ ਤਾਂ ਕਿ شرم آ جانی کیوں قدر بڑیوں بڑیوں میں فریادہ کرنا سا ارے ہن سیوی ہن سیوی کیتیا شرم آ جانی ہن سیوی کیتیا شرم آ جانی کدی گجراتی نے لکھا آنا پہلے نا تھا تمہیں غرور سارا ¡Gracias!
ولكن ترجمة
ਕਿਹਾਵੇ ਅਸਲ ਜਿਹੜੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਉਸਕੀ ਪਤਾ ਹੀ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਇਹਨਾਂ ਨੇ ਬਾਈ ਅੰਗਾ ਇਹਨਾਂ ਨੇ ਸਲਾਮਤ ਹੈ ਛੋੜੀ ਬੱਤੀ ਛੋੜ ਲਗੀ ਜਾਣੀ ਹੋਰ ਬਾਤ ਹੈ ਭਜਣਾ ਟੁੱਟਣਾ ਹੋਰ ਬਾਤ ਹੈ ਅੱਲਾ ਪਾਕ ਸੁਣੇਗਾ ਸਲਾਮਤ ਰੱਖਿਆ ਬਸ ਤੇ ਸਾਰੇ ਲੈ ਕੇ ਫੂਲ ਤੇਰੀ ਖੂਬਸੂਰਤੀ ਪੈ ਕੁਝ ਜ਼ਰੂਰਤ ਸੇ ਲਾਇਦੀ ਖੋ ਗਿਆ ਮੈਂ ਮਾਵਤੂ ਕਾ ਰਹਾ ਉਸ ਤੱਕ ਆਪਣੇ ਆਪ ਸੇ ਬੇਗਾਨਾ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਤੇਰੇ ਚਿਹਰੇ ਪੈ ਨਾ ਕਦੀ ਮੁਸਕਰਾਟ ਦੇਖੀ ਆਪਣੇ ਅਸ਼ਕੂ ਸੇ ਦਮਨ ਬਗੋ ਗਿਆ ਮੈਂ ਜੀ ਉਮੀਦੇ ਵਸਾਲ ਸਾਰਾ ਘਰ ਤਬੀ ਕਾਟੂ ਦੀ ਸੇਰ ਪੈ ਸੋ ਗਿਆ ਮੈਂ ਤਬੀ ਕਾਟੂ ਦੀ ਸੇਰ ਪੈ ਸੋ ਗਿਆ ਮੈਂ ਲੇਕਿਨ ਜਿਸ ਨੇ ਖਾਤਰ ਇਤਨਾ ਮੈਂ ਦੁੱਖ ਉਠਾਣਾ ਰਿਹਾ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੋਈ ਆਲੇ ਬਦਮ ਗਿਆ ਆਬਾਦ ਕਰ ਗਿਆ ਬੇਸ਼ੱਕ
جی بڑا اچھا شیر راجی صاحب پیش کیتا سانسے والے ہوں گے ٹھیک یہ دل کے شگاف کیسے جن پر ادھر کی شفق جلا دی گئی لاکھوں گھروں نے کیا دیدار جس کا وہ کیوں دکھیا سے صورت چھپا دی گئی لاکھوں گھروں نے کیا دیدار جس کا کیوں دکھیا سے صورت چھپا دی گئی
بیان کرنا رہے ہیں اپنے محبوب چلا دینے کے حسن عمران کا بات ہو جائے لیکن کہ نگا لگے انتظار چادری والے انتظار تھا ساجن ضرور آئے گا پر دل کے آنکھوں مجبور تھا کیا کرتا اسے میرے خلوص کی قدر نہ تھی شوکت انصاری راجہ آصف استاد ندیم بٹ نفیس راجو راجہ ابرار باری راجہ گلفراز راجہ گلریز جان جی جان چیئرمین محمد انیف راجہ تاسف پرائی راجہ سوک دبلی چودری شزاد اصل تخلص سنا ارجائی میں دو چار ایک شیر پھر سناسا اس کو دو دوست سے نافر سناسا عاشق صاحب آئے ویلکم جی این ست بسم اللہ چودری مشنیر صاحب راکن علی تو ویلکم جی این ست بسم اللہ میرے دوستوں کی چاندی کرلا سناسا تو سوگی راجہ شاویز خان اس کو سری چاہت اور آئین اس مذہب نے جنہیں انتظامی آئے جناب راجہ سلوک صاحب راجہ ندیم صاحب محمد ندیم مغل شوکت صاحب راجہ تاسف راجہ نفیس راجہ شہر صاحب اور راجہ آصف دیشی راجہ خالد یوکی ویچ کے امبدیر راجہ فیاض صاحب یوکی ویچ کے امبدیر اور راجہ محمد صاحب یوکی ویچ کے امبدیر
چودری سالن صاحب جو کے رادا بید جو کے رادا خالد جو کے رادا انصر جو کے رادا ندیم جو کے رادا آصف افدیشی اور میرے دوست چودری نئی صاحب انہوں نے مخصوصی چار اور میرے برادر مابون و رشید علاقہ چڑھوی نام طلب اس میرے دوست نے مخصوصی چار ہے شوکت انصاری صاحب انہوں نے مخصوصی پسند ہے اور سارے موسم بٹاسر صاحب نار متیار نام طلب یو کے ہوئے دوستان شاہد نال